بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب المخفوضات من الأسماء نعلنه حروف الخفض لاي ودا رب درسنا معاني رب متقباو من لاي اندهن منامن ጨርሰናል ደግሞ ሌላ حكم ليستمرون من ይላሉ وقد تحذف رب إذا كان مجرورها نكرة رب تطالالج مجرورها بشرط كون مجرورها نكرة لنكرة جايهنم بلنا ግን አንዳንድ ጊዜ ናዲራን በሚረል ጋኢብን ተጀራለ እዛ ላይ መዘከራ ግድ ይላል ማለት ነው مجرورها نكرة የሆነ ጊዜ تطالنا ويبقى بعد حذفها عملها وجوبا الصوت تطلع ከተጣለች በኋላ ስራዋ ይቀራል ስራዋ መቅረቱ من حيث الوجوب ነው واجب ሆኖ ይቀራል حذفت رب وجرت بعد بل وحذفت رب فجرت بعد بل والفاء وبعد الواو شاعد العمل ይላሉ صاحب الخلاصة رب تطلع ከበል በኋላ ጀርራለች አይ وجوبን ማለታቸው ነው ከፋም በኋላ ከዋው በኋላ ከሆነ በጣም ብዙ ነው ይላሉ وبعد الواو شاعد العمل አሁንም በዛው ቀደም ተከተል ያመጣሉ እዛኛው ለነዝም ያስቀዳድማሉ እዚህ በተርቲቡ ምትጣለው بعد الواو ከዋው በኋላ ትጣልና ስራዋ ይቀራል ይሄን እንግዲህ አክثر እንላለን ከቀውሊሂ يمرؤ القيس እንግዲህ في قصيدته اللامية ዛላይ ነው ያለው ተብሏል امرؤ القيس الكندي وليل كموج البحر أرخى سدوله علي بأنواع الهموم ليبتلي شاهدوا وليل الزه ليل نميله ولاي كواويتو أو ربة بالالي ورب ليل نو عندنا راسوا واو ربا منم يارغو سوچ አለ ጃራናት የሚለው አሉ እሷ አይደለችም ከዋው በኋላ ማን ተጥላ ጀረረች ይያልን ነውኛ ሩባ ተጥላ ጀረረች ወሩባ ለይሊን እንግዲህ ለተቅሊል ለተክሲር ነው ብለናል ለተክሲር መሆኗ ብዙ ነው ለተቅሊል ቀሊል ትናንት እንዳየነው ለተክሲር ካረግን ከለይል እጅግ ነው ብዙ ነው ልንል ከመውጅ البحر እንደ ባህር ማዕበል አርኻሱዱ له ማለት መጋረጃውን ወደ ታች ለቀቀ علي በኔ ላይ ይላል بانواع الهموم ليبتلي ሞከረኝ በሐሳብ አይነቶች እንደዛ ያረገ እጅግ ነው ያንን ሁሉ አልፍ ያለው ይያለ ነው ሰውዬው አልሙሂም ሻሂዳችን ከዋው በኋላ ሩባ ተጥላ ለይሊን ጀርራ መጣች وبعد الفاء كثيرا ያኛው አክثر ነው ብለናል ይሄኛው ደግሞ ምን ተባለ كثير ሩባ ተፋ በኋላ ተጥላ ስራዋ መቅረቱ ዋጅብ ነው وهذا كثير كقوله አሁንም ያው ቃኢል الاول ነው የመጀመሪያው ነው فمثلك حبلى قد تركت ومرضعي فألهيتها عن ذي تمائم محولي فمثلك رب مثلكنا كفى በኋላ እንግዲህ ሩባ ተጥላ مثልን ጀረረች ነው ሻሂዳችን ያንቺ አይነት ብዙ ነው ወይ ጥቂት ነው على حسب معنى رب حبلى ማለት ርጉዝ የሆነች قد تركت ومرضعي قد تركت ማለት اتيتها ليلا ነው طرق ማለት ለሊት መምጣት ካጥቢም እጅግ ነው አለ ምርዲ እንግዲህ መታጠባ ሴት ማለት ነው ወንድ ስለማያጠባ ሳሪቃታ አያስፈልጋት ምርዲ فالهيتها عن ذي تمائم محولي الهيتها شغلتها ነው ያሻገልኳት عن ذي تمائم ማለት ከተማኢም ባለቤት የተሚማ جمع ነው تمائم من تعلق تميمة فلا أتم الله له أو وكل إليها من ملال እሳቸው ያረጉ ነበር በጃሂልያ ተማኢም ያረጉለታል ላይ እናናስ ለምን ይያሉ ያን ያደረጉለት ማለት ነው ልጅዮ ከሷ አሻገ ሱድታ ወደኔ ሙህዊል ማለት አመት የሆነው ልጅ ሙህዊል ማለት አመት የሞላው ልጅ ከሱ እኔ ኢልሃ አረኳት አሻገልኳት ነው የሚለው ማዕናውን አይደለም እኛ የምንፈልገው ሻሂዱ ከፋ በኋላ ተጥላ مثلين
جررا متاي إهم كثير نوالو وبعد بل قليلا كبل بحالا دقمو قليلا تسمتوالال كفاء ينسال كقوله بل مهمه قطعت بعد مهمه لتتمهم على الذكرهم فلقال في مظانه مهمه مالت مفازا مالت إيه ميدا منم يللبت سو يللبت ميدا السو الأرض الفلات كسو الجقنو قطعت بعد مهمه كميدا بوالا قرارج زيد الرزقت سنت مكرا سالفينو سيل بل مهمهن كبل بوالا رب تطلع مهمهن جررا متاچي ስለዚህ رب من احكام رب تطلع سراوا واجب هنا يقرال يهم يهونو بعد الواو كهونه اكثر نو وبعد الفاء كثير وبعد بل قليل طيب وحذف رب وابقاء عملها بدونهن اي الواو والفاء وبل حربت تطلع سراوا مقرتو كاهون كتبالوت كሶስቱ ፊደሎች ሌላ ከነሱ በኋላ ሳይሆን ማለት ነው እነሱ ሳይኖሩ رب تطلع سراوا مقرتو اقل منه بعد بل تطلع سراوا مقرتو ያነሰ ነው ከበል በኋላ አቀል ነው ማለት ነው ይሄኛው ደግሞ كقوله جميل بن معمر إلال من قصيدة من الخفيف إلى آخر ما ذكر رسم دار وقفت في طلاله كدت أقضي الحياة من جلاله رسم يالا واويل فايل بليل رب رسم دار مالت رسم مالت يا شباب من مالتنا ملكت يلالو ሰዎች አንድ አካባቢ ኖርና ድሮ ሰዎች ካኑ የተረሐሉ እዛ አካባቢ ኖርና ከዛ ለቀውት ደግሞ ምን ይሆናል ሌላ ቦታ ይሄዳሉ ይሄ እዚህ ሲቀመጡ ያለው ይሄ ከብት ማሰሪያ ወቲዱ ሄችካሉ ምንድነው ሳት ያነደዱበት ምድጃው ጉልቻው ይሄ ምን ይባላል ረስም ይባላል ከሱ እጅግ ነው ይላል ረስም ዳሪ ካገር ምልክት ከመኖሪያ ምልክት ወቀፍቱ في طلاله እጣላሉ ላይ የቆምኩ እጅግ ነው ጠለል ማለት እንግዲህ አማርኛ ያስቸግራል ወንቶ ሲባል ሰምታችሁ ከሆነ ወንቶ ብለው ይፈስሩልናል ጠለል ፍርስራሽ ማለት ነው ወንቶ ነው የሚሉት እዛ ላይ የቆምኩ እንግዲህ የማህቡባው ሀገር ነው ሀገር ለቃ ሄዳ በተሰቦቿ ጋር እዛ እባዶ ሀገር ሄጄ ቆምኩኝ ይላል ፍርስራሹ ላይ كيت واقضي الحياه من جلاله حياتين من لا قربك ይላል ልጨርሰው ህይወቴን من جلاله ማለት ከሱ አጅል እሱን ከማየትና እሱን ከማክበሬ አጅል ወይ من جلاله ማለት من عظمته ሻሂዱ ረስሚ ብሎ ከሶስቱ አንድም ፊደል ሳይኖር ሩበን ጥሎ አመጣ ይሄ ደግሞ ምንድነው የተባለ ነው አቀሉ من حذف رب وابقاء عملها بعد بل طيب ሌላም حكم ሊያስተምሩን وتزاد ما كثيرا ما مثله حرف ደግሞ በብዛት ትጨመራለች አሉ بعد من وعن والباء አሁን ከተባሉት ከሶስቱ ፊደላቶች በኋላ ما ትጨመርና فلا تكفهن عن عمل الجر እነዚህን ሶስት ፊደላቶች ጀርን ከመስራት አትከለክላቸውም صاحب الخلاصة من ذو نملك وبعد من وعن وباء زيد ما فلم يعق عن عمل قد علم كنزاهم كتبالو كሶስት ፊደላቶች በኋላ ما ተጨምሮ ከታወቀው ስራቸው አልከለከላቸውም لم يعق ማለት لم يمنع ነው عن عمل قد علم ማለት هو الجر ከታወቀላቸው ስራቸው አይከለክላቸውም አሉ እንግዲህ ሁሉም ከቁርአን ሊያመጡልን ነው ሻሂድ እንሰማለን فمثال من ما تجمرابات سات كلكلات لمقرة مثال من القرآن نحو قوله تعالى فبما نقضهم نعم فبما نقضهم ألف ينو تاتيني ألف ينو يعني بأنو نعم فمثال من نحو قوله تعالى مما خطيئاتهم من انجده
زلاي عندنا ليلة شاهد ሁለት ሻሂድ ነው የሚያመጡት አንደኛ من لا تعليل ለመምጣቷ بمعنى لام التعليل ለመምጣቷ ይሄን አያ ያመጣሉ አሁን ግን ለሱ አይደለም ያመጡት ያሉት ለምንድነው ያመጡ ያሉት ማ ተጨምራባት ከስራ ሳትከለክላት ቀረች ሚማ አሁን ስናይ ያለው ምንድነው ያጀባ ሚማ ኑኒት እኮ ተገልብጣ ነው ወደ ሚም ተገልብጣ አማጋይ ምን ተደርጋ ነው ተዳግማ ነው ሚማ ሚን ማ ነበር ሚማ خطيئاتهم ይሄ ጀምዕ ነው ጀምዕ المؤنث السالم ይባላል على اصله በከስራ ነው የሚጀረረው ስለዚህ ከወንጀሎቻቸው ሳቢያ እግሪቁ ነው ተሰጠሙ قصة قوم نوح عليه السلام نوح 25ኛ አንቀጽ ይላል ስለዚህ አሁን خطيئاتهم ጀረራ መጣይ ومثال عن يعني مثال دقمه نحو عما قليل هونم عما نونيت ودميم تقلبطا تداغمان كما متاسع بقى عما قليل عن الزلاي انقدي بمعنى بعد نوم متونه بعد قليل لا يصبحون نادمين المؤمنون الآية الأربعون عما قليل بعد قليل ما ساتكلكلات كرش عنه ومثال الباء قدم يقرأت آيانه نحو فبما نقضهم دي شاهد بشان فبما نقضهم ميثاقهم هنا آية ليلة نحاتك استشهاد يا متطال مصدر لمسراته مصدر يا شباب هي نقض ميلو يا نقض من دنه مصدر سلازه نقض ميسراون نقض ميسرات فبما نقضهم بما فرساتቸው ሳቢያ ማለት ነው ميثاقهم قال كداناچون ስለዚህ نقد የሚለው ወደ ፋዒሉ ተጠግቷል ይሄ ህም የሚለው ضمير الغائبين فاعل ነው የመስደር ميثاقهم የሚለው ለنقد ምንድነው ያልን مفعول به ይባላል نقض ميثاقه እንደሚባል ሁሉ نقد የሚለው መስደሩም ሰርቶ መጣ አሁን ለሱ ሳይሆን ሻሂዳችን ቺባይቱ ላይ ማገብታ ሲያበቃ نقدን ከመጀረር አልከለከለቻትም فبما نقضهم ማለት الباء حرف جر إننا ما زائدة لم غير كافة للباء مبنية على السكون بلن نقضي مجرور بالباء من له فبما نقضهم ميثاقهم طيب الآية 55 بعد 100 من سورة النساء فبما رحمة كزاونو تبلوال فبما رحمة من الله لنت لهم طيب وتزاد بعد الكاف ورب فالغالب أن تكفهما عن العمل وزيد بعد رب والكاف فكف وقد يليهما وجر لم يكف صاحب الخلاصة مهن لال كاف بوهالانا كرب بوهالا دقمو يتشاهون النزه سوستو في دلاتوش لا يقبتا ما تكلكل ينبرتشو ما تتشمرنا باءنا كاف لاي بابزاها نيا من تارقاتشو اللي يالو انداي سرو ታረጋቸዋል ከመስራት ተከለከላቸዋል ለምን ቢባል قال سيبويه جعلوهما مع ما بمنزلة كلمة واحدة ልብ በሉ አሁን የሚለውን ያልሰሩበትን ምክንያት ምን አረጉ ሩባ ላይ ማ ስትገባ በካፍ ላይ ማ ስትገባ ምን አረጓቸው አሉ እንዳንድ ተደረጉ ربما እንዳንድ ሆነ ከማ እንዳንድ ሆነ ይሄንን ካል ቆጠርናቸው حروفዎች ውስጥ ከማ የሚባልና ربما የሚባል ጃራ አለ የለም የለም ስለሌለ እንዳንድ አረጉና እንዳንድ ከሊማ አርገው من حروف الجر ስላላደሉ ለዛ ነው ያልሰሩት غالبو ያልሰሩበት ምክንያት በዛ ነው ሊሉ ነው ያሰሯቸው አንዳንድ ጊዜ ያሰርተው ይል ቢባል የዛ ጊዜ ማን አርገው ነው በሐቂቃ ዛኢዳ ስለሆነች ካፊቱም ካፍናት ሩበም ሩበ ስለሆነ በዛ ሄደው ነው ይላል እንደዚህ ሲሆን ካልሰሩ فيدخلان حينئذ على الجمل الاسميه والفعليه دي حرف الجر خاص بالاسماء ነው ብለን ነበር ما ገብታ ግን ከስራ ተከለከለቻቸው ሩበንና ካፍን اختصاصاتቸው ይቀርና ጁምላ ፊዕልያም ጁምላ እስሚያም ላይ ይገባሉ فالاسميه كقوله ጁምላ እስሚያ ላይ ሲገቡ ምን ማለቱን ይመስላሉ
أخ ماجد لم يخزني يوم مشهدي كما سيف عمرو لم تخنه مضاربه ديونا ጓደኛውን ያመሰገነ ነው የተከበረ ወንድም ነው እሱ ይላል لم يخزني يوم مشهدي በዘመቻ ቀን አንድ ቀንም አሳፍሮኛ ያውቅም ይላል እንግዲህ ሻሂድ የለውም ሻሂዱ አጁዙ ላይ ነው كما سيف عمرو لم تخنه مضاربه يا عمرو سيف ሲመታ ምቱ እንዳል ከዳው ሁሉ የፈለገውን እንደመታለት ሁሉ ይሄም ሰውዬ እንደዛ ነው ብሎ ሲወስፍ እቺካፍ ማ ስለገባችባት አሁን ከፈተሃ عن العمل الجمله اسميه ላይ ገባይ سيف عمرو مبتدا ነው لم تخنه جمله لسيف من ይሆናል خبر ይባላል في الجمله الاسميه ላይ ገባች የምትጠቅመው ያው ተሽቢህ جارانته أقر والفعلية نحو قوله ربما أوفيت في علمي ترفع عن ثوبي شمالاته يملا ليلة شاهد متعلم قدي ترفع عن لا يه نون التوكيد الخفيفة مجوابت شرط علو فعل لا يلقى زندا بلنا يه نادرنا زلاي مقباته المهم لزام شاهد متعلم ربما أوفيت مالت يوطاه تكتنا ويبزونه في عالمي ترارا لاي شاهداتنا أوفيت لاي نو يتشي ما ربا لاي سلقباي أوفيت فعلنا فعلنا وجملة اسمية لاي قبتا متاج زاقو مانو في الحجر من دنا ميلو ربما إنيا بتخفيفنا من قراو بتثقيل ميقرو من ورالو ربما يود الذين كفروا انقدي مع استعمال العرب لرب كثيرا قرآن لا عندي بتشانا يتقنيج ياتشيهم ما قبتوا بات من لا يقباش يا شباب يود ماضي نو مضارع له بلانو الكاهم بفعل المهم ربا انقدي لإنشاء التكثير والتعليل سلهنا التقليل سلهنا ماضي لا ينجي مستقبل مضارع من عمل الله يتقبام يلالو كنايتم تقليل ان تكثير የሚባለው ነገር يا شباب የሚታወቀው ምን ሲሆን ወደፊት የሚሆነው ነገር አይታወቅ ይብዛ ይነሳ አይታወቅ ግን እዛ ላይ كلام الله سبحانه وتعالى እንደሆነነ ምን እንረዳው ربما يود ማለት يا شباب شك የለበትም እንደዛ ስለሆነ ከልዋቂዕ ስለሆነ ነው የወዱ ላይ ገብታ የመጣችው ይላል እና አሁን ربما اوفيت الجملة فعلية لا قبتها متاج رب سروا سلة بلاش تخصصها ويم اختصاصها بالجملة بالأسماء قربات ترفع عن ثوب مالت شركين لبسين متانسا يهونج شمالات مالت نفاس وده سمين من نفس نفاسه ترى لا يكوتها انغري يا جماعه እዛው ንፋስ ባይኖር ከፍ አለ ቦታ ላይ ከወጣህ ግን ምን ያጋጥማል ይሄ የምታዩት ነገር አለ ምንድነው የሚባለው የሚሰቅሉት ነገር እዚህኛ ንፋሱን ባይታይ እሱ ምን ይያለ ታያዋለ ሰንደቅ ዓላማው ይውለበለባል ሰውየውም ተራራ ላይ ሲወጣ እነዛ ጨርቄን ሸማላት ምን ታውለበልባት ሲል ربما أوفيت وقد لا تكفهما ما بدخولها عليهما فيبقى عملهما لا تقليل ነው እንግዲህ قد لا تقليل وقد يليهما وجر لم يكف قدم ያል ዝላያው ሐቂቃ ዛኢዳ ስለሆነ ቅድም እንዳንዳርገን ነው ብለን ኢላውን የሲበው ያባባልን ፈስረናል አሁን ደግሞ በሐቂቃ ربنات كافيتم كافنات من حروف الخفض ናቸው ማ በሐቂቃ ተጨምራ ስለሆነ የነሱ አካል አይደለችም ስለዚህ ይሄን በማየት ቀሊል ነው እንጂ ሳት ከለክላቸውም ጀርረው ተሰምቷል كقوله طيب عدي بن ابي الدغفاء الغساني سنه هنن ያለው ይባላል ربما ضربة بسيف ثقيل بين بصرى وطعنة نجلاء شاهداتين ربما ضربة يجي ربما قبتها ሲያበቃ ضربة جررا መጣይ ሳትከለከል ربما ضربة كمت እጅግ ነው بسيف ثقيل ማለት በተወለወለ ሰይፍ መስቁል ማለት ነው ثقيل እንግዲህ ሰይፉን እንዳይዝግ የብርጭቆ ወረቀት ነው የሚባለው ብላችኋል ሰንፈራ በሱ የራሱ መውሎ ያለው በሱ ይወለውሉታል ሰዳ እንዳይኖር እንደዛ ባለ ሰይፍ የመጣው እጅግ ነው بين بصرى وطعنة نجلاء بصرى በሚባል አገር መካከል እና وطعنة نجلاء ማለት ورب طعنة የወጋሁትም ሰፊ የሆነ መውጋት ዋሲዓ ማለት ነው ነጅላ እንግዲህ አሊፍ ተኒት الممدود አለባት
للقافية نو كسرايتو يمتاچو همز لاي نجلاء نبر የሚባለው ከሱ በፊት ያለው ليس من مات فاستراح بميت إنما الميت ميت الأحياء إنما الميت من يعيش كئيبا كاسفا باله قليل الرجاء يالا سلامتا بكسر ስለሆነ ለቃፊያ ተከስራ ነው እንጂ ነጅላ ማላ ينصرف ነው ይላል بين بصرى እንግዲህ ሀገር ስም ነው ሻማ አካባቢ ቡስራ የሚባል በስራ ሳይሆን ቡስራ بالكسر على وزن حبلى እንግዲህ بين የሚጠጋው ወደ ሙተዓዲድ ነገር ነው ወደ ቡስራ ለምን አስጠጋው የሚባል ቢመጣ የቦታ ስም ነው ይያልን ነው አማኪና ለይለያያል አንድ ቦታ አጅዛዎች ስላሉት بين اماكن بصرى ወይ بين محلات بصرى ስለዚህ ضربتين جرራ መጣ وكقوله عمرو بن البراقة ይባላል አሉ ይሄ قائل وننصر مولانا ونعلم أنه كما الناس مجروم عليه وجارم ويروى أيضا مظلوم عليه وظالم نسخة يورى وننصر ناقزالن إلى مولانا ينيانا لكاتشنن مولا ودهايا معنا علو بلوال الزلاي صاحبنا ومتولي أمر صاحبنا ومتولي أمرنا تبلون مفسروا ينيان بالدربا حالافياتشنن እናግዘዋለን ወነዕለሙ እናውቃለን أنه ይሄ ሰውዬ ከመናሲ እንደ ሰዎች ነው መጅሩሙን عليه ወጃሪሙ ሰዎች በሳቸው ላይ የሚበድሏቸውም እንዳሉ እነሱም እንደሚበድሉ ስለምናቅ ከሰው ወጣ ያለ ስላላደለ መውላችንን እኛ በደለም ተበደለም ምን እናረጋዋለን ይያለ እናግዘዋለን ሲበድል ማገዙ ያሸባ በሸሪዓ መጥቷል ግን ማገዙ ከበደል ምን ማድረግ ነው ተብሏል መቆጠብ ነው እንዳይበድል ማረግ ከፍሁ عن الظلم اما ሲበደል የታወቀ ነው ይረዳል ይሄ ግን ይያለ ያለው ሽዕሩ ያው ሽዕር ጃሂሊ ስለሆነ በሁለቱም መልኩ ሰው ሲባል ወይ በዳይ ነው ወይ ተበዳይ ነው የኛ ላፊያችንም ያው በዳይ ወይ ተበዳይ ነው በሁሉም በኩል እሱ ጋር እንቆማለን አንተውም ሲል ከመናሲ ምን ብላ መጣች ይያልን ነው ማገብታ አባስ ያበቃ ካፊቱ ጀረራ መጣ ያናሲን አይ ስለዚህ حروف الجر باختصار በዛ አለቀ አንድ የተወሰኑ እንቀራና ከኢضافه እናቆማለን فصل في الثاني من المخفوضات مشهورዎቹ እንግዲህ ሶስት ናቸው ብለዋል ወደ ሁለት እንደሚመለሱም ነግረውናል ሁለተኛው አይነት من المخفوضات ስለሱም ያብራራ فصل ነው አሉ واما المخفوض بالاضافه بسببها نو بلنا العامل على الصحيح مضاف سلوان وهي اسناد اسم الى غيره لببالو اضافه يعرفልን ነው ሌላ ቦታ እንግዲህ اضافه عرف بتبال እዚ ላይ ባለፈው ተعرفال اضافه ማለት አንድን ስም ማስጠጋት ነው ወደ ሌላ ስም አሉ بتنزيله اي ثاني ሁለተኛውን በማስፈር من الاول ከመጀመሪያው ስም منزله التنوين مما قبله كما قبلوا ካለፈው ስም በተንዊን ቦታ በማድረግ አንድን ስም ወደ አንድ ስም ማስጠጋት ይሄ ምን ይባላል اضافه ይባላል مثال فنحو غلام زيد واما المخفوض بالاضافه فنحو غلام زيد اضافه እንግዲህ محضا ከሆነ معنويا ይባላል غلام زيد وضارب بكر ይሄ ደግሞ اضافه ምን ይባላል لفظيه ወደፊት ያመጣሉ ወደ ስንት እንደሚከፈል اضافه فزيد غلام زيد فزيد مخفوض باضافه غلام اليه باضافه غلام ميچال غلام زيد لو تركب لا زيد مضاف اليه مجرور ነው غلام ወደሱ ስላስጠጋት وكذا بكر مخفوض باضافه ضارب اليه حكايه ካልፈለግን باضافه ضاربين اليه እንላለን ስለዚህ غلام زيد في الاحوال الثلاثه ይሄ زيد የሚለው ከጀራ አይወጣም ضارب بكر بتلم في الاحوال الثلاثه كمن አይወጣም مضاف اليه اصله مخفوض سنعرف ما اشتمل على علم المضاف اليه بلنا የሙضاف اليه ምልክት ያካተተ እሱ ነው مخفوض የሚባለው ስላል ማንኛውም ሐለት ላይ مضاف اليه ጀር እንጂ ሌላ የለው ويجب عند قصد الاضافه تجريد المضاف من التنوين الظاهر عند اسم مضاف للنارق سناسب سنفلق
ከተንዊን እሱን ባዶ ማድረግ ማራቆት ግዴታ ነው አሉ። ተንዊንና ኢዳፋ አይሰበሰቡም ሊሉን ከማ ፊ ጉላሙ ዘይድን እንግዲህ ጉላሙን ቢባል ኑሮ ጉላሙን ለዘይድን ስለነበረ ጉላም ላይ ያለው ተንዊን ምንድነው እያሉን ነው? ዛሂር ነው። ዛሂር ማለት መንጡቅ ቢህ ነው፣ ግልጽ የሆነ ነው። አውል ሙቀደሪ ወይ من التنوين المقدر ከሱም ባዶ ማድረግ ግድ ይላል አሉ። ከማ ፊ هذه دراهمك هذه አልክና ምን አልክ? دراهمك ይሄን دراهمን ወደ ምን አስጠጋ ነው? ወደ ካፍ ተጠጋ። لكن ما كان فيه تنوين. دراهم ምንድነው صيغه يا شباب؟ صيغه منتهى الجموع وهو لا يدخله التنوين. ግን ኢዳፋ ስናረገው አስለን ምን እንቀድራለን ይያሉ ነው። ከተንዊን المقدر ምን እናረጋዋለን? نعم كذلك هذه التدقم هذه ملو دراهمك لا ነው شاهد. طيب ومما يشبه التنوين ነው። ተንዊንን ከሚመስል ነገርም ሙዳፉን ማራቆት ግድ ይላል አሉ። من نون التثنيه أي المثنى والجمع أي المذكر السالم كالنسم الراقوتال وتسقط النونان ملهما سالفنا صاحب الخلاصة مزق. طيب وشبههما نون المثنى نون الجمع كميመስል ሁሉ ማራቆት ግድ ነው። شبه ማለት እንግዲህ ملحق بالمثنى من لو سمال ملحق بالجمع المذكر السالم ይባላል። እሱ ሁሉ ይራቆታል ከኑኑ። የሙሰናው مثال نحو غلام زيد جاء غلام زيد مثل أو هذان غلام زيد مثل إذا كميم بኋላ نون التثنية ነበር እሷ ተጣለች ለኢዳፋ። واثنا عشر ይሄ ደግሞ ሙልሐቅ ለሆነው مثال إن عدة الشهور عند الله ምንድነው የሚለው አያው 12 شهر። ስለዚህ እስና አስሉ ምንድን ነበር? ባይጠጋ ኑሮ ባይረከብ ኑሮ ማለት ነው። اثنان ነው የሚባለው ملحق بالمثنى. طيب ما يهون እንግዲህ طيب 12 مركب ነው የሚባለው እሳቸው ኢዳፋ ላይ ያመጡት على كل الاحوال እንደዚህ ይባላል አሉ። وكاتبو عمر የጀምዑ ደግሞ የጀማዓ المذكر السالم ካቲቡና ነበረ ካቲቡ عمر የعمر ጸሐፊዎች ለማለት ነው። ኑኒቱ ተጣለች። وعشرو زيد ይሄ ለሙልሐቁ 20 ነበረ ወደ ዘይድ ስለተጠጋ 20 ምኗ ወደቀች? نعم ووجه الشبه እነዚህ ኑኖች ለምን ተንዊንን መሰሉ? በምን አይነት መልኩ ነው የመሰሉት ከተባለ كونهما يليان علامة الإعراب كالتنوين تنوين علامة الإعراب እንደሚጠጋ ሁሉ እነሱም علامة الإعراب በኋላ ስለሚመጡና بخلاف نون المفرد وجمع التكثير እነሱ በእነሱ ግልባጭ ከሸይጣኒ ወሸያጢኒ ይሄ ራሱ ሸይጣን ስንል ነው ያሸባብ حرف الإعراب አይደለም የሚለጥቀው ራሱ ምንድነው ይያሉ ነው የኢዕራብ ቦታ ሸያጢንም ላይ ስንል እንደዛው ነው ጃ طيب على كل الاحوال اعوذ بالله من الشيطان الرجيم የኢዕራብ ምንድነው ቦታ ናቸው ኑን المفرد እና ኑን جمع التكسير ኢዕራብን ሳይሆን ኢላ የሚያረጉት የኢዕራብ ቦታዎች ስለሆኑ አይወርቁም። فإنها لا تحذف نون المفرد وجمع التكسير አትጣልም። ለምን? لانتفاء الشبه تنوين ممثل ስለታጣ ስለማይመስሉ እነዛ ይመስላሉ እነዛ አልመሰሉም እነዛ አይጣሉም። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala شياطين ብሎ ምንድነው የሚለው ምንድነው የሚለው شباب አያው ከዛ በፊት كذلك جعلنا لكل نبي عدوا من عدوا شياطين الانس والجن شياطين አልጣለውም شياطين የሚለው ወደ ማን ተጠግቶ ነበር ወደ ኢንስ ተጠግቷል ግን حرف الإعراب የሚለጥቅ ስላላደለ ራሱ ላይ ስለሆነ ኢዕራቡ የኑን التكسير እና የኑን المفرد ምን አይመስሉም ይያልን ተንዊንን ስለማይመስሉ ለኢዳፋ አይጣሉም።
نون المثنى نون الجمع المذكر السالم وكذلك ما ألحق بهما شبه سلالاتشو تتعالوا كذلك تجريد لمن واجب هنا لم يلوم إلا ما تقالوا. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد.